یار، اگر پاکستان اچ تساں کوئی چیز سوچیندے ودو کہ یار اساں کجھ کروں، ساݙا فیوچر بݨسی، یا مطلب اساں اڳوں آوݨ والی نسلیں واسطے کجھ کریندے سے، تے سمجھو تہاݙی سوچ ٻہوں ہی بکواس ہے، کیونکہ پاکستان اچ کجھ کائنی۔ مݙیاں بسترا ٻدھو، غیر ملک آؤ، محنت کرو، پیسہ کماؤ، بس آرام دی زندگی گزارو۔ پاکستان اچ سکون نال نیوے رہ سڳدے، نہ تہاکوں کوئی راہوݨ ݙیندے، نہ تساں آواز اٹھا سڳدے وے، نہ تساں اپݨا حق منگ سڳدے وے۔ کیا کریسو؟ نہ پڑھائی کر سڳدے وے، نہ اچھی تعلیم ہے، اچھی صحت، مطلب کجھ وی کائنی پاکستان اچ۔ انہیں واسطے جیندے کے پیسہ ہے، جیندے کے پاور ہے، یا او کجھ مطلب کوئی سرکاری ادارے وچ ہے، پچھے تساں کجھ کر سڳدے۔ اگر تہاݙے وچ وکیل، پولیس والا یا جج کوئی وی سونہاں کائنی نا، تے تساں ذلیل تھیسو، تہاݙا کوئی وی کم نہ تھیسی۔ اگر تساں اپݨا کم کرݨ چاہندے وے نا، تے پیسہ بݨاؤ۔ پاکستان اچ ٻہہ کے پیسہ نہیں بݨدا، جیڑھے کوئی بݨا ڳئن یا بݨیندے پئن، او ہی صرف کر سڳدن۔ باقی جیڑھے سوچیندن نا کہ بھلی اساں پاکستان اچ ٻہہ کے پیسہ بݨیسوں یا کجھ ہو تھیسوں، قسمت ساتھ ݙیوے تے ٻی ڳالھ ہے، لیکن تہاݙی محنت تہاکوں کوئی وی فائدہ کائنی۔ تساں خود ݙیکھو چا پاکستان دے کینجھے حالات چلدے پئن۔ کجھ کر سڳدے وے؟ کوئی وی کجھ نہیں کر سڳدا۔ کیونکہ یار صرف اے ملک انہیں دا ہے جیڑھے اتھاں حکمرانی کیتی پئن۔ پاکستان یار غریب عوام دا کائنی، پاکستان صرف امیریں دا ہے۔ پاکستان سے واحد ملک ہے جتھاں صرف امیر رہ سڳدن یا پاورفل بندے رہ سڳدن۔ غریب بندے کجھ وی نہیں کر سڳدے، یا تلے سر سٹی رہو، ول تساں کجھ کر سڳدے وے، کیونکہ اگر کوئی وی آؤسی تہاکوں چاٹ چٹوڑا ماری ویسی نا، تساں اف تک ہی نہیں وے کر سڳدے۔ اگر تساں اف کریندے پئے وے، سمجھ یا پاور ہووے، ایویں کریندے پیو رل ویسو۔ کہیں دے اڳوں سر نہ چاؤ، کیونکہ پاکستان وچ ٻہوں ہی زیادہ ہک تے مہنگائی ہے، ݙوجھا ولا انصاف کائنی، ولا تساں کہیں کوں اپݨی دھاں نہیں وے ݙے سڳدے۔ صرف اللہ کوں فریاد کر سڳدے وے، لیکن پاکستان وچ ہر ݙوجھا شخص فرعون بݨیا ٻیٹھے۔ تے اتھاں تساں کیا کریسو؟ کوئی اگر تہاݙے نال ظلم تھئے، کوئی پاکستان وچ ویسو نا، کوئی تھاݨے وچ یا کشے وچ وی، تساں کیا کر سڳدے وے؟ پیسہ ہے تے ٹھیک، نہ تے پرلے تہاکوں جتیاں مار ٻاہروں کڈھ چھوڑیسن۔ کوئی کہیں دا کائنی یار۔ پاکستان ہے، یا تساں سر سٹ کے جیوو، یا اگر تہاݙے کے پاور ہے، پیسہ ہے، پچھے تساں جی سڳدے وے۔